پرسوں 26 فروری ہے۔ پرسوں جام پور دے نوجوانیں تے بزرگیں نے اپݨے مستقبل دا فیصلہ کرݨے۔ کہیں کوں اپݨا نمائندہ بݨا کری تساں اسمبلی اچ بھیجیسو۔ نوجوان دا مستقبل نوجوان دے ہتھ تے ݙیواہے۔ غلطی نہ کروائے، کیونکہ تساں دے مستقبل ایندے نال منسلک ہے۔ پچھلے کئی سالیں کنے قبضہ مافیاز دا راج رہ ڳئے اتھاں، بھتہ خوریں دا راج رہ ڳئے۔ ایں بھتہ خوریں دے راج کوں جیڑھلے حکومت دی چھاں ختم تھئی ہے تے پچھلی ایں عبوری حکومت نے ہلاوݨ شروع کیتے تے اونکوں سیاسی انتقام دی شکل ݙتی ڳئی ہے۔ اساں لوکیں کوں بے گھر نسے کریندے، اساں فاروق لغاری دی اولاد ہوں، اوندی سوچ اچ یقین رکھیندے ہوں۔ سردار فاروق لغاری دا احسان پورا کرݨ واسطے ٻاہر دے لوگ، عاشق خان گوپانگ جیہے اتھاں آ کرئیں انہیں علاقیں دے وچ اوندے پوترے واسطے ووٹ منگدے پئن۔ جاگیر ہے سیاست ایں واسطے نہ، کیونکہ اوندی وی سوچ وچ اساں یقین رکھیندے ہوں، یقین رکھیندے ہوں۔ ایں سوچ دا ساتھ ݙیو۔ جتنے لوگ ایں پورے تحصیل دے وچ حکومتی زمینیں دے اتے قابض ہن، او قابض لوگیں کوں ختم کر کرئیں اساݙا منشور ہے کہ اساں ہوں زمین دے ہمسائے وستیاں وچوں بے گھر تے بے زمین اساں عام غریب آدمی کوں اوہا قبضے ہتھ تے ݙیویسوں انشاءاللہ۔ او کݨکی اوندے اتے رہیسن، او انہیں کوں آباد کریسن۔ چوریں تے ڈاکوئیں دی جیڑھی ہک سیاست ہے، اوندا اساں اختتام کریسوں انشاءاللہ۔ امن و امان واپس انیسوں۔ امن و امان دی خاطر، شرافت دی سیاست دی خاطر، بہتری دی سیاست دی خاطر، نوجوان دے مستقبل دی خاطر اپݨے فیصلہ بہتر کرو، عمار دے حق اچ کرو۔ عمار نوجوان ہے، شیر ہے، شیر دا نشان رکھیندے، شیر دے نشان کوں کامیاب کرو تے اپݨی بہتری کرو انشاءاللہ۔